سلام و درود ما شما را و تینو کی ولاگ تا عمره توشد کنی انچوش که شما گندگاه ای ورگا که مار کنگا انشی نام وادی او باز جوانی ورا که ایشی باز این چیز مان بنتے انچوش که لیموین ٹماٹریں او دیگا مرچ مسالہ او الگ دار و سیرک ہرچی که بعضی اما چیز هستا اشیارا تهاوی مان با و ڈننا اشیارا یعنی که شرری سرا الگ دار جانن تو واد جانن تو پدا یعنی که اشیارا لویه تا ایر کنا سکا باز وشین ورا که اشیه اگا کسی بنائنگ لوٹی گوڑا میں تامرا بچاری اللہ ما چیزی نا چیزی دربار تے او من اشیه نام سنگتا اندپا وادی وشکرتا باقی چونا دیگه آگا نامی چیزی هسته شما گوشتی کنی مارا کمنٹا نیتا باقی باز جوانی وشین ورا کی پا پیکن کے رو کی سنگتا نی وستا اگر ہس کسی کے مرگ زوری پیکن کے رو گڑا آپا ہوتا چانچیں ورق بھی بنائنی یعنی کہ وادی ابھی بنائنی گڑا سک باز جوان وشین ورا کی وہ اللہ مارا دوست بھی تھے وشی بنانے کے واسطہ ترا یعنی کہ واد زیادہ ضرورت بھی تھی پرچہ کہ ہما لوئی ہے تاستے تقریباً کہ 4 یعنی کہ ہما گنڈی کٹا ہستا وادے آبونا ایک بری لوئی ہے گا مان کنک بنتے 4 کٹا واتی لوئی بنا مان کنک بنتے یعنی کہ لوئی کے 2 مرغ داری یا یک داری طرفلے واد آئے گی بونے گار کنی یعنی کہ 4 کٹا تک 5 کٹا واد ہم ایک بنڈو کی تیلی والا کہ ہمیشہ دستان شما گندگا ایتش شن تقریباً کہ 4 تک یا 5 مان کنی لوئی بنا او باقی چونا ہاں دیگے سسٹم ما شما را پیسرا وشتن کہ الگ دار وادو دیگا لیمو ٹماٹارو یعنی کہ سیر کو سبزی مرچ میوڑل سسٹم اشاندروا یک جاگہ کنن تو اما مرغی جندارا یعنی کہ گوالک دارا مکس چرپ کنن تو مرغا یعنی کہ چامیشن پورک کنا باقی شما ہمیشن گندگاہ تی او شما دیمائیں اوکے ای طریقہ کہ ما اشرا نو بنائیں تا یعنی کہ اشیارا لوئی تاکنا وہ لوئی واسطہ کی تو لوئی را واد کے وادی ماں کو پدان چشک شما گندگا ای پیشے ہما سارے بونڈا ای اگر لوٹ بیتے ہیں وہ لوٹ شر رہے ہیں اگر لوٹ نہ بیتے ہیں گوڑا ہمیں پیشے سارے کار بلوچ سانے کجان کو بے بان کے ودا پیش لازم بیتے ہیں گوڑا پیشے ہما سارے بونڈا زورن تو یعنی کہ برا ہمیں وادانی سبرا ایر کنا ہوں پدا مرگا ہمیں دارانی سبرا ایر کنا گوڑا نو شرا ما چونکنے اشی اما سیڑاں آرتے کسانے ترکنے وارتا اے لونٹانی ہمیں لوئی لونٹانی سرا یعنی کہ ما ایر کنے تاکہ آئیے ہما دا پستیں شریع سرا پریس بھی بیتے او پدا آئیے گیس چیز در میتے انچوش کے شما گندگائے یعنی کہ ما اشیار مرگے جند ایر کرد نونگوڑا ما لوئی دفعہ بندے گوڑا یعنی ایشرا نو ما کے بنائیں تا اشیا نو دپا بندیں دپا بندے کے واسطہ مشہور پیسرا گوشت کے انچکیں آرتی زورا یعنی کہ ترکنا ہمیں آرتا اے لوئی لمبا اے سیڈ و آ سیڈ یعنی کہ برکنا تاکہ آئیے دپ شریع سر پریس بھی بیتیں گواتی چیزیں یعنی کہ آئیے ہما تہے باپ اسنا درمیان انتیں پرچہ کہ اگر باپی چیزیں در رہتی گوڑا تی ہما گوشتیں شریع سر ناپرشیتے ہمیں واسطہ کی شیرہ کموار تجانم برزا تاکہ ہما کے لوئی دپی ہستے شریع سر پریس بھی بیتے وہ بند بھی بیتے وہ یہ سکا باز آسانے وہ طریقہ ورگے بنانے کے واسطہ کسی را ٹیم بھی چیزیں نہ بیتے یا کہ یہ ورگ جلدی بھی تیار بھی تھی شیر ہاس کر تو کہ وڑا بنائے 4 منٹ یا 5 منٹ تک آچے سرا کنن تو پدا ڈارکا یہ را ایر کنن تے وہ اشیے مرغے ہما گوشت ورق سک باز ای طریقہ وشوی تے وہ اگن کسیا یہ وادی نوارتا گنا علم یک بری اشیا ٹرائی وے گا منی خیالہ باز وشی و جوانی ورا کے